بسم الله الرحمن الرحیم. بیر دنه ده سلام. الله قوت وئرسین و یورولمایاسین دئیک جناب آقای دکتر مسعود پزشکیان، رئیس جمهور ایرانا. جناب آقای پزشکیان، یورولمایاسان و الله قوت وئرسین بیله‌وه. جناب آقای پزشکیان، آذربایجان شرقی، ملکان، دیار خوشه‌های طلایی، قوریجاندان بیزیم بو ایرکدن چیخان سلامیمیزی یئتیر او عزیز و نابغه کارشناس داوا. بیزیم سلامیمیزی یئتیر او نابغه‌ی دوران، اقتصاددان معاصر جناب آقای دکتر همتی‌یه. جناب آقای پزشکیان، بو وسیله ایله، بو ویدئو ایله من سیزدن حلالیت ایسته‌ییرم. منی باغیشلایین. من سیزدن معذرت‌خواهی ایسته‌ییرم. به عنوان بیر دنه کارگر، به عنوان بیر دنه ایرانی، به عنوان بیر دنه همشهری، آخشاملار کی باشیمی قویورام یئره، وجدانیم ناراحتدیر. وجداناً ناراحتام. من انتخابات ریاست جمهوری‌ده بو بوغازیمی ییرتیردیم. همشهریمه، هموطنیمه، همزبانیما دئییردیم: «آغا، مسعود پزشکیاندان رئیس جمهور اولماز. مسعود پزشکیاندا بو توانایی یوخدور رئیس جمهور ایران اولا.» دئییردیلر: «آغا، نییه؟» دئییردیم: «بابا، باخین، بیر مسعود پزشکیان ائلیه بیلمز دلاری 60 تومندن یوخاری آپارا. مسعود پزشکیان ائلیه بیلمز برقی قطع ائلیه. مسعود پزشکیان ائلیه بیلمز گاز قطع ائلیه. مسعود پزشکیان ائلیه بیلمز بو مملکتده باهالیغی رونق وئره.» آغا، من ایندی گؤرورم مسعود پزشکیان نه تنها دلاری 60 تومن، بلکه 90 تومن ده ائلیه بیلرمیش. مسعود پزشکیان برقی ده قطع ائلیه بیلرمیش، گاز دا قطع ائلیه بیلرمیش. مملکته باهالیغی دا رونق وئره بیلرمیش. آغا، من قیشقیریردیم، دئییردیم: «مسعود پزشکیاندان رئیس جمهور اولماز. مسعود پزشکیان ترامپا اییله بیلمز.» آمما ایندی گؤرورم مسعود پزشکیان ترامپین قاباغیندا لاپ قشنگ اییله بیلردی. آغا، من چوخ-چوخ سندن عذر ایسته‌ییرم. من او همشهری‌لر کی، او زامان من قیشقیریردیم، دئییردیم: «مسعود پزشکیاندان رئیس جمهور اولماز.» منه یامان دئییردیلر، منی سؤیوردولر، سؤیوش یازیردیلار. آغا، من اونلاردان دا حلالیت ایسته‌ییرم. آغا، سیز ده منی حلال ائله‌یین. باغیشلایین کی، من مسعود پزشکیانی تئز قضاوت ائله‌میشم. الحق والانصاف، ائله رئیس جمهورلوق مسعود پزشکیانین حقیدیر. مسعود پزشکیان نه تنها ائلیه بیلرمیش دلار ائلیه 90 تومن، بلکه ائلیه بیلر دلاری تا 150 تومنه کیمین آپارا. بابا، بیز رئیس جمهوردان نمنه ایسته‌ییریک؟ رئیس جمهوردان بونو ایسته‌ییریک ده. منی به عنوان کارگر نه حقیم وار ات یئیم، نه حقیم وار یئیالما یئیم، نه حقیم وار، عرض ائله‌ییم، دویو یئیم؟ اولان، کارگرین ائوینده یخچالینی نئینیه‌ک؟ اگر مسعود پزشکیان رئیس جمهور اولماسایدی، من مجبور ایدیم بیر دنه اضافه یخچال آلام. آقای پزشکیان، تشکر ائله‌ییرم بیلندن. لطف ائله‌دین. واقعاً موفق اولاسینیز. ان‌شاءالله کی، گلن دوره‌ده رئیس جمهور اولاسینیز. تشکر ویژه‌م وار و خواهش ائله‌ییرم منی حلال ائله‌یین. موفق اولاسینیز.